جی واجہیں میریں بلوچاں، مرچی من یک بلوچی ادیبے، نوکیں لبزے کہ چہ من اشکتگ ات چہ واجکارا، کہ بلوچی گوشنت، آئی گوشیت تورکشک۔ تورک کشک۔ انگریز گوشی شارٹ کٹ۔ سویڈش گوشی ینویگ۔ یعنی ہما سئے چار راہ انت، بلے یکے کہ چہ درستاں گونڈتر انت، لکتر انت، آئی ء گوشنت شارٹ کٹ، ینویگ۔ اے واجکار گوشی بلوچی ء تورک کشک۔ بچہ تورک کشک بلوچی لبزے، من شے منوک آں، بلے میانبر چہ درستاں شرتر۔ بچہ میان، اے پیسر من شے گوشوں، گجر و فارسی اے لبز ء باز کارمرز کن میانبر۔ بلے میانبر فارس گجری نہ انت۔ من تقریباً مطمئن آں کہ اے چہ بلوچ بلوچی ء گرگ بیتہ۔ پرچا؟ پرچا میانبر، میان، میان بلوچی مانا بی مانجین، درمیان۔ مارا میان استمانی ہے، یعنی ہما دنیائی، جہانی، بین المللی۔ مارا میان تاکی ہے، یعنی نہ کسترین چک، نہ مسترین چک، میان تاکی چک۔ مارا مانجی ہے، مارا میانجی ہے، مارا میانگ ہے۔ یعنی اے لبز بوت نہ کن کہ چہ فارس ء بلوچ ء آتکگ۔ گوں اے اینچک مانا و۔ اے مطمئناً چہ بلوچی ء شتہ۔ میانبر۔ یعنی ہما توکی کشکی و بریتی، نہ اے کپیں، نہ آ کپیں، ہما کہ لکتر انت، کستر انت، چہ درستاں شرتر انت۔ دومی منا یک سنگتے چیزے روچی بی یک جستے گپتگ ات، من ہمدا گپا ہلاس کن گوشاں۔